اللہ ڄاݨے مدینے کون راہندی ہس۔ بابا، اے میرا گھر ہے، اے میرا پورا ملک حسین دے ذاکر دا گھر، تساں اے چیز بہتر سمجھیسو۔ پورا ملک حسین دے ذاکر دا گھر ہوندا ہے۔ ایہو جیہاں گھر ہر ضلع، ہر تحصیل، ہر یونین وچ ذاکر دے ہوندن، جیویں ساݙا اے گھر ہے۔ لاہور جو میں ودا ہوواں نا، میں مثال پیا ݙینداں، کوئی بندہ آ کے میکوں ملے، سائیں میں بکھر داں، ہک واری دل خوش تھی ویندا ہے۔ توں پردیس ہوویں، کوئی بندہ آ کے آکھے میں پکی داں، میں داؤد خیل داں، میں وستی داں، میں بخارے داں، بابا دل خوش تھیسی نا، ہاں ٹھرسی نا۔ فقیر آکھے پتہ نہیں مدینے کون راہندی ہس۔ سید آہدے اڳلی ڳالھ ولا کریں، بعد اچ ݙساویں، ایں مدینے دا ناں وت چا۔ سید آہدے میرے ہاں کوں ٹھڈی ہوا لڳی ہے۔ مدت بعد کہیں میرے سامݨے مدینے دا ناں، واہ بھائی واہ، واہ بھائی واہ، الحمدللہ۔ ایویں ویݨ بلند کر، ایویں ویݨ بلند کر، جیویں میں چاہنداں مجلس سݨائی تے پہنچ ڳئی ہے۔ ایویں ویݨ کر، میں بالکل ویݨ، میں بسم اللہ، پتہ نہیں مدینے کون راہندی ہے۔ سید آہدے ایہو ناں مدینے دا وت چا۔ آہدے امیرا تیکوں کیا ݙساواں، ایویں لڑدا لڑدا کہیں کہیں لے ایویں حملے توں فارغ تھیندا ہئی نا، او سامݨے اُچے جیہے ٹٻے تے چڑھ ویندا ہئی۔ یا ماء ہس یا بھیݨ ہس۔ آہدے مدینے دے منہ کر کے ہکا ڳالھ کر کے ولا گھوڑا پچھاں مڑیندا ہئی۔ حسین آہدے جلدی ݙس، کیا آہدا ہئی مدینے دے منہ کر کے؟ آہدے تیکوں کیا ݙساواں، مدینے دے منہ کر کے ڳالھ ہکا کریندا ہئی، ہولے ہولے آہدا ہئی تانگھاں لہا۔ آہدا ہئی میں بچدا نہ، ایہا ڳالھ کر کے مڑ پوندا ہئی۔ میکوں مولا دی قسم، اڄ میݙی طاقت مک ڳئی ہے پڑھݨ دی۔ میݙے حق اچ پیرا دعا کرو تے انشاءاللہ میں پڑھ گھناں، لڳدا میکوں نہیں جو میں مکمل کر گھنساں۔ رووݨ والے قیامت دا منظر آئی۔ حسین آہدے ول، آہدے تیکوں کیا ݙساواں امیرا، میݙے دل اچ زیارت دا شوق پیدا تھئے۔ آہدے اوں راہ تے آوݨ لڳا نا، تے میں سامݨے ول آیا، میں آکھیا میکوں زیارت تاں کرا چا۔ آہدے مدینے والی ایݙی پیاری ہس، میرو ݙٹھا ہی نس۔ آہدے ݙوجھے دفعہ آئے، میں وت آکھیا میکوں زیارت کرا۔ آہدے میرو ݙٹھے نس۔ تریجھے دفعہ میں اپݨے آپ کوں آکھیا ایکوں کوئی واسطہ ݙے۔ تے واسطہ ایکوں ایہو جیہاں ݙے، تیکوں زیارت کراوݨ تے مجبور تھی ونڄے۔ توں ہتھ آزاد کر، تیݙا ہتھ ڄاݨے، او مسافر شام بی بی ڄاݨے۔ آہدے میݙے دل اچ آئی ایکوں کوئی واسطہ ݙینداں۔ بابا جملہ سنبھالݨا نیاز حسین۔ آہدے اڳے میں صرف آہدا ہم زیارت کرا۔ آہدے امیرا توں دعا منگ نا، آمین میں آکھساں۔ توں دعا منگ، میں مر ڳیو ہوواں ہا، میں اوکوں واسطہ نہ ݙتا ہووے ہا۔ حسین آہدے کیا آکھئی؟ آہدے بس میں اوکوں آندا ݙٹھا ہے۔ اڳے صرف منت کریندا ہم، ہݨ میں ٻئی ودھا کے آکھیا، جوان، اوں بھیݨ دا واسطہ ای جیندے ناں دیاں ہکلاں ودا مرینداں۔ میکوں اپݨی زیارت کرا۔ آہدا گھوڑا رکیندا ہے، نقاب الٹیندا ہے۔ آخری نقاب الٹ کے آہدا ہئی، ہاں رڄ رڄ ݙیکھ، جئیں ݙیکھݨا ہئی، او ٹردے اٹھ توں لہہ پئی ہئی۔ میکوں آہدا ہئی، میکوں نہیں بھلدا۔ میکوں کھڑ کے آکھیس، اکبر، میں اٹھ توں نہ لتھی ویندی، میں تیری چڑھی ہوئی جنج چوں لتھی۔ یا سیدا، یا سیدا، آ 12واں چھوڑ پردہ، انہاں دا گواہ بݨ۔ بس ویݨ کراں۔ اگر میرا ساتھ ݙیو نا، حوصلے نال بابا، میں اتھے ویݨ کرینداں۔ آہدے میں اوندے لب پڑے نوں تسا ٻہوں ہئی۔ آہدے میرے دل اچ محبت پیدا تھئی ہے، میں آکھیا ایکوں پاݨی پلینداں۔ میں پہلے آکھیا نا، اڄ ایݙا اوکھا تساں ماحول بݨا ݙتے۔ میݙے آپ کول نہیں پیا پڑھیندا، بی بی میکوں طاقت ݙے، میں ہک ویݨ انہاں کوں سݨا گھناں۔ میں کشتی کنارے لینداں۔ رووݨ والے آہدے بس میں اے کاسے اچ پاݨی بھرائے۔ آہدے میں جیڑھے ویلے ٻاہر آیاں نا، اللہ دا ناں ہی ہر ہائے نال اچی ہائے ہݨ تھیوے۔ آہدے میں جیڑھے دریا توں ٻاہر آیاں نا، امیرا پتہ نہیں کیوں کربلا دی زمین ہلی ہے۔ حسین جگر تے ہتھ رکھ کے آہدے، من ونڄے تاں اونہی ویلے میݙا اکبر لتھا ہے۔ پکی والے بابا، جتنے پکی دے عزادار بیٹھے نا، اے میری گواہی ݙیسن بابا۔ اے جملہ میں پکی تے پڑھا ہئی، میں پورے ملک اچ مثال ݙتی ہے، تہاݙا میں ݙس ݙس کے آکھاں کہ انہاں پکی والا جملہ ایویں وصول کیتا ہے، میں پکی تے عزاداراں دے سرخ چہرے ݙٹھے نہیں سطر دے بعد، مولا دی قسم ہے۔ ایہا سطر میں کائنات اچ جس علاقے والے بابا جی، پوری کائنات اچ حسین توں وݙا نہ کوئی عاشق توحید آیا ہے، نہ کوئی آسی۔ حسین کیݙا وݙا توحید، اوں اللہ دا عاشق ہے۔ حسین ٹردا آندا ہے، 11 قدم پچھاں پئی ہئی اکبر دی لاش۔ سکا پتر ہئی، کائنات توں وݙا سوہݨا پتر ہئی۔ میں جملہ آکھ کے چپ کر ویساں، جتنے تئیں ہک عزادار ہی روندا رہسی، میں اڳلی سطر نہ پڑھساں۔ بابا جی، جملہ سنبھالݨا۔ 11 قدم پئی ہے پتر دی لاش، سینے اچ پھل برچھی دا، ایݙا وݙا عاشق توحید ہے۔ 11 قدم پچھاں کھڑ ڳئے، آسمان دو منہ کر کے آہدا کھڑے، توں آکھ تاں روواں، جے تیݙی رضا کوئی نہیں ہے، تڑپے پیا، میں بھیݨ دو ولا ویساں۔ اللہ صحت ݙے، اللہ صحت ݙے۔ الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین۔ اجرکم علی اللہ۔ میں بسم اللہ کراں۔ آسمان دو منہ کر کے آہدا، توں آکھ تاں روواں۔ آواز توحید ہے، حسین بس کر۔ بس کر۔ اپݨی مرضی دے کہیں عالم دین دے سر تے قرآن رکھاویں۔ میں ٹھیک کھڑا آہداں، فتوے دا دور ہے کہ میں غلط کھڑا آہداں۔ میدان کربلا اچ حسین ہک واری نہیں آکھا، اللہ بس کر۔ میں سچ کھڑا آہداں بابا؟ ہک واری حسین نہیں آکھا، اللہ بس کر۔ اللہ کئی واری آکھے، حسین۔ حسین بس کر، میں راضی ہاں۔ پتر دی لاش تے آئے، اللہ آکھے بس کر، دھی ولی ویندی آئی، اللہ آکھے بس کر۔ پتر دی لاش تے، بس ختم میری نوکری بھائی، میں اتھے ویݨ کراں۔ بی بی پتر دے واسطے میکوں طاقت ݙے، میں جملہ پڑھاں۔ رووݨ آلیو، پتر دی لاش تے، درمیان آلے سارے لفظ میں چھڑیندا پیاں۔ نیاز حسین، اے قصے واقعات تہاݙے ٻالاں کوں یاد ہن۔ میکوں اپݨا نوکر سمجھ کے معاف کرائے چا، میرے چ ہݨ طاقت نہیں رہی، میں ویݨ کرینداں۔ رووݨ آلیو، اے حسین پاتے پھل برچھی اچ ہتھ۔ میں تاں حیران، اللہ دا آسمان اوں ویلے کھڑا رہے، زمین اوں ویلے بھک رہی ہے۔ سکا پیو پتر دی پھل برچھی اچ بابا ہتھ پاتی بیٹھے۔ ملک الموت ہی رو پئے۔ آسمان دو منہ کر کے آہدے، توں ہیں مطلق بے پرواہ خالق۔ پیا رنگ عجیب ݙکھیندیں۔ اللہ توں پچھدا کھڑے، چھکے پتر دے سینے او پیو برچھی۔ پیا جگر حسین ازمیندیں، آہدا ہے، توں لم یلد ولم یولد جو ہیں۔ پیا توں اے بھار چویندیں، پالنے والے کوئی اپݨا ہی اکبر ہووی ہا، کیویں ݙیکھاں ہا سانگ چھکیندیں۔ ویݨ کروں بابا۔ پھل برچھی اچ ہتھ پایس، جیڑھے رنگ اچ میں پڑھدا رہنداں۔ پھل برچھی اچ، 2 منٹ ٻیا میݙے پاسے ݙیکھ۔ پھل برچھی اچ ہتھ پایس، مونڈھے تے ہتھ آئے۔ حسین پچھاں ݙٹھا ہی نہیں لالا۔ کون بݨے حسین؟ حسین صبر دے عرش تے تشریف فرما ہے۔ ایویں حسین ہتھ ہٹائے۔ پچھاں ݙٹھے نہیں، حسین آہدے جیڑھا ہی ہیں، توں ڄاوݨی ہے، ہٹ ونڄ، میݙے امتحان دا ویلا ہے۔ کنڈ پچھوں عقل آئی، حسین، میکوں ہٹیندا تاں پئیں۔ میݙو ݙیکھ نہیں، میݙے کول ہک دفعہ پچھ تاں چا میں کون ہاں۔ حسین آہدے، توں کون ہیں؟ تیݙی دھی دا قاصد۔ رووݨ آلے، دھی دے قاصد دا نام آئے۔ حسین اکبر دی برچھی دو کنڈ کر کے آہدے، جیڑھے ویلے توں ٹریں، میݙی دھی روندی تاں نہیں بیٹھی؟ میکوں اللہ دے ناں تے ݙسا، جݙاں توں ٹریں، میݙی نکڑی دھی روندی تاں نہیں بیٹھی؟ بابا میں سید ہاں، میں جھولی چائی کھڑاں، میں دعا پیا منگداں، اللہ شالا کہیں دا جوان نہ مرے۔ بابا کئی عزادار مجلساں ملدے ہن، ساکوں ݙسیندے رہندے جو ساݙے جوان ٹر ڳئے۔ بابا کنہاں عزاداراں ساکوں ݙسائے جو سال بعد، 2 سال بعد، 10 سال بعد اوندی کوئی نشانی، اوندی کوئی انگوٹھی، اوندا لباس سامݨے آوے۔ گھر اچ او منظر بݨ ویندے جیڑھا اوندے جنازے تے بݨائی۔ پتھر جگر دا میں ذمہ دار ہی نہیں ہاں۔ ہتھ آزاد کریں، حسین بیٹھا اکبر دی لاش تے۔ ہویا کیا ہے؟ ملا خط مظلوم کوں، مقتل وچ 7 سال دی ٻڈھڑی۔ یا زہرا۔ چا جگر تے ہتھ رکھ۔ ویݨ کر کے رو، ویݨ کر کے رو، 12واں تیرا گواہ پیا بݨدا ہے۔ ویݨ کر کے رو، ملا خط مظلوم۔ یاد انہاں کوں نظر پئے آندن، ذرا ٻچیاں دیاں ہنجوں ݙیکھ۔ نہ کوئی اداکاری ہے، نہ کوئی فن ہے، نہ کوئی ڈرامہ ہے۔ ذرا اللہ واسطے انہاں ٻچیاں دی حالت ݙیکھ، انہاں کوں کیڑھا پتہ ہے حسین دا اکبر کیݙا سوہݨا ہئی۔ رووݨ آلے ہو، میں بار بار پیا آہداں، ملاقات مظلوم۔ او مقتل وچ 7 سال دی ٻڈھڑی۔ اللہ صحت ݙے۔ شاہ جگر تے ہتھ رکھ حال ݙتا ہے علی اکبر دی۔ ہݨ میݙو ݙیکھ، سر چا، سر چا اللہ واسطے۔ میݙو ݙیکھ، روندا ٻیٹھے علی اکبر دا بابا۔ مدینے دو منہ کر کے آہدا ٻیٹھے، جیندے ہجر دے وچ میݙی دھی نکھڑی، تیݙی تھی ڳئی۔ سید آہدے ہݨے لحظہ پہلے بجھ ڳیا ہے تے چراغ۔ ابا دعائیں دا ساتھ ہووے، میں اوکھے جیہے جملے تے آ ڳیا، بس میں چھوڑیندا پیاں منبر۔ آخری رات تک ݙو کم کرݨے، یا ہتھ سینے تے یا ہتھ سر تے آوے۔ میں ݙکھا میں، میں تہاݙے ضلع چ ڳل نوٹ کیتی ہے۔ اگر تہاݙی تحصیل، تہاݙے ضلع چ بزرگاں دی کوئی شے پڑھی ونڄے، عزادار آپے توں ٻاہر ہو کے روندن۔ وت دعا کرو تاں میں بزرگاں دا ہک بند پڑھ ݙینداں۔ اکبر آہدے، بابا اللہ دے ناں تے ݙسا، میݙی بھیݨ کوئی ڳل میݙے ناں لکھی ہے؟ سید آہدے، سوہݨا ٻچڑا، پہلی پہلی سطر ہی تیݙے ناں ہے، پتہ نہیں کتنی ہائے تے ماتم بݨدا ہے۔ بابا اللہ دا ناں ہی ݙسا، میݙی بھیݨ لکھا کیا ہے؟ سید آہدے، پہلی پہلی سطر تے لکھا ہوئے، تیݙے نقش قدم دے، یا سیدا، تیݙے نقش قدم دے۔ الحمدللہ، الحمدللہ، تیݙے نقش قدم دے مٹدے ویندن میݙیاں اکھیاں لا۔ اکبر اڄ وی ساݙے ویڑھے وچ آندیاں بھیݨیں وی رکھیاں۔ بابا، میݙی مجلس وچ اگر کوئی بے اولاد ٻیٹھے، اگر آپ بے اولاد نہیں، کہیں بے اولاد مومن کوں ذہن وچ رکھ، جھولی پھیلا، میں قبولیت آلی سطر پڑھݨ لڳا۔ رنے حسین تے رو کے آہدے، اکبر اڳوں تیݙی بھیݨ دی ہک حسرت لکھی ہوئی ہے۔ اکبر تیݙی بھیݨ کوں پتہ جو کوئی نہیں، لٹ پئے ڳئی ہے۔ بابا کیا لکھا ہوئے؟ یار مر نہ ویسیں۔ حسین آہدے برداشت کریں ݙسینداں، تیݙی بھیݨ لکھا ہے ایں خط دے نال، او بھڄیندی پئی آں ݙو علی اصغر۔ ہݨ عرقاں ٹیک کے ٹردا ہوسی میݙا ویر ہولے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ ویݨ بلند کر یار، ویݨ بلند کر، ویݨ بلند کر، میں مکائی کھڑاں۔ رووݨ آلیو، جیکوں خطاں دا زمانہ یاد ہے، میں درمیان اللہ چھوڑیندا پیاں۔ بابا جنہاں کوں خطاں دا زمانہ یاد ہے۔ اوہو پڑھاں بابا۔ ہائے، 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 ہائے۔ پئے آہدن، اوہو پہلا ویݨ ولا کر، تیں آکھیا جو اتے لکھا ہویا ہئی، تیݙے نقش قدم دے مٹدے ویندن۔ آہدن، اے تاں اکبر سمجھ ڳیا ہئی جو بھیݨ لکھا ہے، اکبر میݙے ساہ مکدے ویندن۔ ایندا مطلب بݨدا ہے، اتنے تئیں جیندی رہی ہے، جتنے تئیں نقش باقی رہے، تیݙے نقش قدم مٹدے ویندن میݙیاں اکھیاں لا۔ اکبر اڄ وی ساݙے ویڑھے وچ آندیاں بھیݨاں۔ اڳے میں اڳلی سطر چھوڑ ڳیا بابا۔ چلو روکا وے تاں شاہ جی میں پڑھداں۔ آہدی اکبر بھیݨیں بھراواں کوں گھن تاں آندیاں، مر میں اوں ویلے ویندی آں، سمجھ بھراواں، موئی میکوں لڳ ویندیاں ویر لکا۔ اکبر اڄ وی ساݙے ویڑھے وچ ہوندی رات دیاں کرلاں۔ رووݨ آلیو، جنہاں کوں خطاں دا زمانہ یاد ہے، بابا خط آوے نا، جواب تے پہلی پہلی چھوڑیندا پیاں، پہلی پہلی سطر تے لکھا ویندا ہئی، میݙو خیر ہے، شالا تیݙو خیر ہووے۔ میں نہ بھل ڳیا، نہ میں تھک ڳیا۔ میکوں جو پتہ ہوندا اڳلی سطر رووݨ آلی ہے۔ اگر ہݨ چپ ہی کر ڳئے، اڳلی سطر عزاداراں کول برداشت ہی نہیں تھیوݨی۔ پہلی سطر تے لکھیندا ہئی، ساݙو خیر ہے، شالا تیݙو خیر ہووے۔ جاوید صاحب اڳلی سطر تے لکھیندا ہئی، میں فلاں مقام تے ٻیٹھا ہم، جتھاں میکوں تیݙا خط ملے۔ میں تیݙے کول پچھداں، حسین کیڑھا مقام لکھا ہوسی؟ ہائے ہائے۔ میں کتھاں ٻیٹھا ہم جݙاں میکوں تیݙا خط ملے؟ اور رنا اکبر دا بابا رو رو کے لکھدا ٻیٹھا ہے، تیݙا اوں ویلے خط ملیا ہے دکھیا، جݙاں تھی ڳئی ہے رسام۔ یا سیدا۔ پتر کوں چائس، اس علاقے آلے چا کے خیمے گھن آئے۔ میں دعا پیا منگداں، اللہ شالا کہیں بھیݨ دا کوارا نہ مرے۔ بابا مر ویندے رہندے ہن، پتہ نہیں جنازے تے بھیݨ ڳاہݨا کتھوں گھن آندی ہے، سہرا کتھوں گھن آندی ہے۔ موئے بھرا دے کفن نال بھیݨ پلو بݨ کھڑدی ہے۔ اور رووݨ آلے حسین دی 4 سالاں، جھولی پھیلا، 4 سالاں دی دھی اکبر دے دامن نال دامن کوں ڳنڈھ ݙتی ہے۔ حسین آہدا ہے، معصومہ کیا پئی کریندی ہیں؟ پیو دو ݙیکھ کے آہدی ہے، بابا ہر دم پلو بھرا دا بھیݨیں بݨیندیاں، ہر دم پلو۔ کوئی پکڑ گھدا کرو، کوئی پکڑ گھدا کرو۔ پکڑ گھدا، ساتھی پکڑ گھدا۔ ہر دم پلو بھرا دا بھیݨیں بݨیندیاں، میں وی پلو حسین آہدے، معصومہ جلدی کر، بھرا دا دامن چھوڑ۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے، ناراض نہ تھیویں، ݙے وے پلو ودھاوی تاں دامن چھوڑیندیاں، ݙے وے پلو ودھاوی۔ ماتم کر، ماتم کر۔ اچھا، وت اگر برداشت کر تاں اڳلا ویݨ کراں بابا، زندگی دا نہیں پتہ۔ اڄ آخری پرسہ، زندگی دا نہیں پتہ۔ ہتھ چا کے اجازت ݙیو چا وت۔ مولا دی قسم ہے، میں آپ تیݙے کول اجازت پیا منگدا پڑھاں۔ جیڑھے جوان اولاد آلے ٻیٹھے ہو، پتر دا آخری ٹائم ہے، مبشر بھرا، اللہ گواہ اکبر اوکھیاں اکھیں کھولین، بابا، میݙے آخری ساہ ہن، کجھ منگاں ݙیسیں؟ منگ سوہݨا ٻچڑا۔ پرچی آلا ہتھ چائس، پیو دے قدماں تے رکھ کے آہدے، ونڄے کوئی مدینے، ونڄے کوئی مدینے، ونڄے کوئی مدینے۔ صغریٰ کوں آکھے، صغریٰ کوں آکھے، تیݙا ویر مر ڳئے، تانگاں لہا چا، تیݙا ویر۔ رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے۔ اللہ عبادت قبول فرما۔ عزاداراں دی۔ اچھا، اچھا۔ اچھا، بسم اللہ، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ اور انہیں تے رو رو کے پیا آہدے، ونڄے کوئی مدینے، ونڄے کوئی مدینے، ونڄے کوئی مدینے، ونڄے کوئی مدینے، ونڄے کوئی مدینے۔ صغریٰ کوں آکھے، صغریٰ کوں آکھے، تیݙا ویر مر ڳئے، تانگاں۔ جیڑھے نکیاں دھیاں آلے ٻیٹھے، پتہ نہیں بھیݨ دی کیڑھی حالت ہئی، جیڑھی پلو ٻدھی کھڑی ہئی۔ بابا پلو چھڑائس، پیو دے نال نہیں کھڑی، ماں توں بھڄ پئی ہے۔ چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے، اماں کالے کپڑے، اماں